دروت و درہبات اکبری پدا وجن ناصر لفظاں کے یک بلاہیں تحری ہنچو کہ شاعری ہنچو کہ ناصر یا رضاں تو گشے اہم لفظاں کے بلاہیں تحری ناصر اشی کہ ناصر گرانتریں شاعری ازانتریں مئی مخلوق چو آرام پسندے سرفا بھی تھے نا او پدا لہتی مردمانی خیالیں کہ شاعری یا مردم جلدی مشہور بھی حالانکہ شاعری گانے اہم ارزاں نہیں اگر تو لوٹے کہ تو قاضی مبارک بے یا تو گل خان نصیر بے یا عطا شاد بے اہم دل سیاہی لوٹی بلے مروچاں خاص کر میں نوک باہنداں یا طریقے جوڑ کتا کہ 4-5 گال پیرونداں دستوں اور دینتی یا گشندئی یا 10,000 کلداری پیرکنا اور صحبہ مرد شاعری بھی مشہور بھی ردانک چو نہیں ردانک وحد لوٹی ردانک دل سیاہی لوٹی پدر ردانک کا شنک تو یک آرٹیکلی نوشتہ کنگا تو 10 کتابوں لوٹی نہیں تو الکافی آرٹیکلی نوشتہ کت کنے شاعری و مروچاں شان ارزاں کتا وہ میلہتی گشندہ بختور استن کیوں دا آہاں جنت نصیب بکم آہاں شعر ہم گوں اور گشنتی ہم کم کی قیمتی گرانتے نے بلے ای پر زبانہ جوانے پالے نہیں